منظور احمد شیخ بلام عرفیاباد مسلہ اس وت پروٹیکٹ کر زا شرہ مزہ درائے سکیم اتھے کن اس پن زمین سہ تو اس تروت کنس تروت ات پن کنس تروہ اس تر پہ گئی کم تو وہ پن لکٹ گوڑ شکٹ گوڑ والن تمو بنم گھر یہ زر تمو لگ والن گاڑ تور اہس وون تمہیں یہ چھ پنہ خطر تہ خطر یہ کہین تو تمو کور اس کیس دائر دھوک نہ یہ سرسے تمو کور کیس دائر ات مزہ آئے گوڈ تحصیلدار صوب تہ آو سٹاٹ صوبس تو بیس آئے پٹور شٹور تو تمو دھوک نہ تو تھی اِلیگل پہ کور اس وون تمہیں چلو ٹھیک اگر اِلیگل اس کرو یہ مسلہ قانونس اگر اس قانون یہ دی تو گو اگر اس قانون دی کہین تمہ پہ کور کمشنر صوبس نش اپیل تو سنس حقس مزہ آئے سنس حقس مزہ آئے فیصلہ دن آئے اس نیو تک فینسنگ اس پانچ دہ پندہ لچھن کورک نقصان مکان گریو اہم یہ کور نویب صوب بٹور صبن بیس سبسکرائب میل پریس بیل آئکن نیور مس این اپڈیٹ.